أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. بزرگان محترم، منی عزیزیں براتاں و منی محترمیں گہاراں، اللہ تبارک و تعالی ما شما ہزاراں و لکاں شکر و احسانا بمنیں اور قبول بکنیں۔ شکرارا بجا بیاریں وتی پروردگار ذوالجلال کہ آئیا مارا رمضان ڈولیں مقدسیں ماہ پدا نصیب کت اور مارا توفیق بخشتے یہ ماہ روچگ دارگ اور ہزارانی احسان پروردگار ذوالجلال بہ ای ہبرا کہ خداوند ذوالجلالا مارا محمد پیمیں دردانگیں رسول نصیب۔ مروچی ما شما جمع بیتگیں، مچ بیتگیں، محض ہمے واسطہ کہ رمضان اینچو شپ بہ غفلت گوستگاں، کم از کم ای یکیں شپا کمیں اللہ یاد توکا بگوازینے، تاکہ پروردگار ذوالجلال از ما راضی ببی اور مئے گو شمئے گناہاں معاف بکن اور اللہ تبارک و تعالی مارا شمارا قیامت روچا نبی محترم صلی اللہ علیہ وسلم جماعت گوما حشر بکنتے۔ عزیزان محترم، خداوند ذوالجلال ای احسانا یقینا ہچبر نہ ما و شما فراموش کت کنیں، نہ دنیا را بایدے کہ ای احسانا اللہ فراموش بکاں کہ خداوند ذوالجلالا وتی رحمتارا بصورت محمد دنیا توکا دیم the. عزیزان محترم، افسوس ہمشیں کہ ما موتی داریں، گوہر قیمتی داریں، لیکن قدرے نزانیں۔ مزنیں نادانیں ما۔ گوہر قیمتی داریں محمد پیمیں، لیکن ما آئی قدرا را نزانیں۔ محمدارا بچار بہ چشمان ابو بکر صدیق، محمدارا بچار بہ چشمان بلال حبشی، محمدارا بچار بہ چشمان عمر فاروق۔ اشانی چمانی توکا تو محمدارا بچار تو ترا معلوم ببی کہ محمد مقام چنچو بلند۔ مختصر اشیں، حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری۔ حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری۔ آنچه خوباں ہمہ دارند تو تنہا داری۔ آنچه خوباں ہمہ دارند تو تنہا داری۔ مختصر اے بسمجھ کہ منی نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ذات تہا ہما تمامی نبیانا کہ علیحدہ علیحدہ اللہ تبارک و تعالی یک شان نصیب کتا، لیکن منی مدنی رسول محمد تہا تمامی نبیانی شان جمع کتگنتے۔ تفصیل توکا من روگ نہ لوٹاں۔ بطور مثال یک دو مثال شمے خدمتا من پیش کناں، تاکہ اگر مروچیگیں مجلس تہا، مروچیگیں بیان توکا اگر ہمینچو کہ ہم ببی کہ مئے دلانی قفل پچ ببی اور دل توکا صورت محمد نقش ببی، گڑا من سمجھاں کہ مئے و شمے مرچیگیں مجلس کامیاب بی۔ اگر محبت رسول دل توکا پیدا ببی، عشق رسول دل توکا پیدا ببی، بس بسمجھے کہ مئے شمئے مجلس کامیابیں، مئے شمئے زندگی کامیابیں۔ ارے ہمیں محبت اگر دل توکا بزیریں ما شما، تو انشاءاللہ مارا چہ اللہ بھی راضی ہیں، دنیا بھی بخیر گوزی، قبر منزل بھی بخیر گوزنتے اور آخرت بھی بخیر گوزی۔ حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام را قرآن گوشگیں کہ اللہ نبی حضرت موسیٰ علیہ السلام اور اللہ معجزہ دا، معجزہ عصا، عصا، یک عصا یا یک ڈنڈے یا یک لٹے حضرت موسیٰ علیہ السلام را پروردگار داتگت کہ ہمیں عصایا چی بازیں کاری گپتگا حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام۔ چنانچہ یک بری چی بی، وادی تیہ توکا سجیں امت موسیٰ سرگردانیں، تنا نوکش ہشکیں، فریاد کنگا لگتا کہ اے حضرت موسیٰ، ما تشنا لبیں، ما تنیکیں، مارا ادا چی درآیگا راہ بھی نیستیں، جنگل توکا سرگردانیں، مئے واسطہ آپ بندوبست بکا کہ جنگل آپ نام و نشان نیستیں۔ حضرت موسیٰ علیہ السلام دعا واسطہ دست چست کتاں کہ اے پروردگار ذوالجلال، منی امت تنیگیں، اے اللہ منی امت آرا آپ بدے۔ قرآن توکا اللہ تعالی ہمیں واقعہ را ذکر کنتے، فرمائنی، وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ، وقتے کہ موسیٰ علیہ السلام وتی امت واسطہ، وتی قوم واسطہ من اللہ گورا آپ شوہاز کو، آپ طلب کو، گڑا من چی حکم دا، من چی گوشت آئیارا کہ اے موسیٰ، فَقُلْنَا اضْرِبْ بِعَصَاكَ الْحَجَرَ۔ ما حکم دا کہ اے موسیٰ، ہمیں عصا کہ تئی دستیں، ہمیں ڈنڈا کہ تئی دستیں، آ دیما یک کسانی سنگے کپتا، کسانی سنگے اور ڈوکی ایریں، اے عصایا را بزیری ڈوک سرا بجا اور منی قدرت نظارہ یا بچار۔ اے عصایا را بزیر، اے سنگ سرا بجا، نی منی قدرت نظارہ یا را بچار۔ حضرت موسیٰ علیہ السلام عصایا را زیری اور روتے ہمیں کوہ سرا، ہمیں سنگ سرا، وقت عصایا یک برے جنتے، فَانْفَجَرَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا۔ ہما ساعتا ہمیں سنگ 12 جاگہ ترکیتی چشمہ در، 12 جاگہ چشمہ ہمیں یکی سنگا چی در کہتے موسیٰ علیہ السلام معجزہ عصائے برکتا چی۔ نی موسیٰ معجزہ دیتے، نی بیا محمد معجزہ بچار۔ سبحان اللہ۔ حضرت جابر رضی اللہ تعالی عنہ بیان کنتے، حدیبیہ جاگہیں، لشکر رسول اللہ ہمراہیں، مکہ مردم نیلاں کہ رسول اللہ مکہ بہ عمرہ بکاں، احرام بستہ دردانگیں نبیا، احرام بستہ تمامیں صحابیاں، ارادہ اش کتا کہ مکہ رویں عمرہ کنے، باز مدتی کہ ما بیت اللہ ندیستا، مئے چم تنیکاں، ما بدا دلمانگیں کہ مکہ برویں بیت اللہ بگندیں۔ مشرکاں منع کو کہ ما نیلیں ترارا بیت اللہ آئیگا اے محمد۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیبیہ جاگہ نشتا پریشانی۔ اور امت بھی کئے شکایت کنتے کہ یا رسول اللہ، مئے آپ کٹتگاں، ورگ واسطہ آپ نے، دلوتانی واسطہ آپ نیستیں، دزماز واسطہ آپ نیستیں، نی ما چون بکنے؟ حضور علیہ الصلوۃ والسلام فرمان کو کہ آخر کروے آپ بھی نیستیں، آیا کسانی پیالہ آپ کدا بھی نیستیں؟ آیا عرض کو کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بلے یک پٹی آپ کد گل گل جنگے گا ایران توکا موجود ہیں۔ حضور فرمان کو کہ ہمیں آپ آنا بیارے۔ ایران تہا کسانی ایران پٹی آپ ماننتے، کارنتے رسول اللہ دیما ایر کننتے کہ بارے رسول ای آپانا چے کنتے۔ حضور انور صلی اللہ علیہ وسلم وتی دست مبارکا را، وتی دست مبارکا را ہمیں ایران تہا مان کو۔ ایران تہا مان کنگا چی صحابہ چی گندنتے؟ حضور دست ہر یک شمی توکا چی چشمہ آپ جاری بی۔ ہر یک دستے تہا چہ چشمہ آپ جاری بی۔ اور حضور فرمان کو کہ بیائے وتی مشکانا پر بکنے، بیائے وتی ہیرانا پر بکنے، درپانا پر بکنے، دلوتانا بوارینے، وت بھی بورے، دزماز بھی بگرے اور وتی واسطہ آپ ذخیرہ ایر بکنے۔ اے حیرانا کہ چہ پیم ای آپ جوش جنگئیں، از انگشتان محمد عربی در آیگئیں۔ ارے مشک پر بیانا رواں، ہیران پر بیانا رواں، منجل پر بیانا رواں، دلوت سیراب بیان انت روان، دزماز گرگا، تمامی لشکر دزماز گرگئیں، لیکن ای چشمہ کہ دنیگا تک بند نبی۔ عزیزان محترم، شما ای اندازہ مکنے کہ شاید 10 مردم گوں رسول اللہ ہمراہ بیتا، شاید 20 مردم گوں رسول اللہ ہمراہ بیتا، شاید 100 مردم گوں رسول اللہ ہمراہ بیتا۔ نا، عزیزان محترم، حضرت جابر بیان کنتے کہ آ روچی ما 1500 صحابی اتیں، ما 1500 صحابی اتیں، لیکن اگر قسم پروردگار، جابر سوگند وا گوشی، قسم پروردگار، اگر ما لک مردم ببیتین اتیں تو ای آپ مارا بس بیتگا۔ ہمینچو آپ ات جناب رسول اللہ انگشتان مبارکا چی درآیگ۔ عزیزان محترم، سنگا چی آپ درآیگ گران نہیں۔ سنگ تہا، کوہانی تہا آپ و چشمہ و ہست۔ چشمہ آپے کوہاں چی درکایا، سنگاں چی درکایا۔ اے موسیٰ، تو ناز مکن وتی معجزہ سرا کہ من سنگا چی آپ کشتا، لیکن معجزہ بچار منی دردانگی محمد ہے۔ انسان جسم چہ خونا چی پریں، ای خون تہا چی آپ چشمہ درآیگئیں، ای معجزہ جناب محمد رسول اللہ۔ ہمیں پیما یک دیگہ واقعہ ہم مشہور ہیں۔ آ ایشی کہ یک مزنیں قافلے یک جنگلی توکا روگا ات، آیانی آپ ختم بیتا۔ آیاں وتی دل توکا گو کہ رسول اللہ بھی ہمیں جہادا درتکا، نزانی کجا نیمگئیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ کاش کہ ای ودی اگر خدائے محبوبیں رسول ادا بیتکینتی تو مئے واسطہ آپ بندوبستی کتگا کہ ما سک تکلیف۔ تو زانے جنگل، گوات کشگیں، گرمیں، ای ریک بال کنگایاں، ای دلوتانی دپ پچیں، ای اشترانی دپ پچیں، پر چہ ریکا۔ مردم سجیں گویا کہ سننا چی بالکل بدحال۔ ہمیں فکر توکا اتاں کہ ناگہان آ مغیث ہر دو کون، ناگہان آ مغیث ہر دو کون، مصطفیٰ پیدا شدہ از راہ عون۔ اناگہ چی گندنتی دورا چی چیزی سوار پیداگیں، نزدیکا کہ رستہ اشانی دل خوش بی کہ محمد پیداگیں۔ شتا رسول اللہ قدمانی سرا کپتاں اور گوشتے، واجہ اے مئے حالے، اے مئے دلوتانی دپ چہ ریکا پرن، مئے حال اشیں کہ ما چو پریشانیں۔ اشتراں میشاں زباں آویختہ، حلق اندر ریگ ہر سو ریختہ۔ حضور انور صلی اللہ علیہ وسلم فرمان کو، فکر مکنے منی صحابیاں، غم مکنے منی صحابیاں، بیائے من شمارا حال دیاں۔ ای کمکی، ای کوہ پشت چا سہ چار مردم دیم بدیتا، گوشدار معجزہ محمد۔ ای کوہانی پشتی نیمگا سہ چار نفر دیم بدیے، شمارا یک حبشی غلام دپ کپی کہ مشکی پریں آپا روگیں۔ معجزہ محمد بچار کہ مشکی پریں غلام گونے روگیں، تیز روگیں، ہشترا سواریں۔ شما ہمیں غلام آرا بزیرے، منی گورا بیارے، ہمیں مشک آپ گوما۔ چنانچہ اے مردم روانہ بیتاں۔ کوہ آ دستا کہ وقتی سر کپتاں، آ نیمگا کہ ایر کپتاں، دا چے گندنتے؟ سبحان اللہ، چیزے کہ محمد گشتگا بالکل راست۔ آ غلام سیاہیں روگیں، مشکی آپا پر کتا، کوپگیں تی تچگیں۔ شت غلام آرا داشتش۔ غلام آرا چے گشتش؟ کہ بریں ترا واجہ لوٹی۔ غلام بزاں کافر، غلام واجہ بھی کافر۔ غلام گو کئی واجہ منا لوٹی؟ گوشی مئے واجہ ترا لوٹی۔ کئیں شمئے واجہ؟ پس بدو گفتند می‌خواند ترا، این طرف فخر البشر خیر الورا۔ ارے ترا ہما توار جنگیں کہ تمامی انسانیت آئی سرا فخر کنتیں، ترا ہما شخص توار جنگیں کہ تمامی جہان مخلوقا چی بہترین مردمیں۔ چونکہ کافریت گوشتے، گفت من نشناسم او را کیست او۔ گفت او آن ماه‌رو فرخنده‌خو۔ گوشی کئیں منی پجا نیاراں، ہر کس تو گوشی منا توار جا، منا و اشتاپی منی واجہ آپ لوٹی، من آپاں جلدی براں وتی واجہ رسینا۔ کئی نام شما گرگا ہے؟ کئے منا لوٹی تے شما چو منا مجبور کنگا ہے؟ آئی دی کوری، اے پہ اشارہ کنایا سرپد نبی۔ گوشتی تو پجا نیارے زنا تو کجا دنیا ہے توکا نشتگے کہ ترا سرپد نہ، ترا معلوم نہ۔ بیا ما ترا واضح کنیں گوشی، کئے ترا لوٹی زانے؟ سید و سرور محمد نور جان، بہتر و مہتر شفیع مجرمان۔ تعریف کنگا لگتا رسول اللہ صحابہ کرام کہ ترا مئے واجہ محمد رسول اللہ لوٹی تے۔ گوشی ہاں محمد۔ گفت ما نا او مگر آن ساحر است۔ ہاں گوشی من زانانی آئی را مزنی ہما جادوگر ہما منا لوٹی، ساحر لوٹی، بگو من نیایا۔ گوشی تو چون نیایا؟ تو یک کسی ہے، ما سہ چار کسی، ما ترا ادا زور کش چل کنی بری، مئے سردار واجہ مئے حکم ما ترا کلی۔ آئی اینگر آنگر سرتابی کو ایشاں زبردستی بڈا جت و گوں ہشترا گوں مشکا گوں جندا آرت حضور خدمت پیش کو۔ حضور علیہ الصلوۃ والسلام فرمان کو کہ مشکے ایر گیج آئی کوپگا۔ مشک ایر گیجگ بی، حضور مشک بندارا بوت، مشک وتی دستا کو اور فرمائنی تے کہ بلے نی پیارے وتی ایرانا پر بکن۔ آئیا گو منی مشکا واجہ خالی مکاں، آپ ادا نیستیں، منی واجہ منارا کشیت، ای آپ کٹنتیں، حضور گوش نہ داشت۔ نی چوشیں ہزارانی مشک پر بیگیں، ای مشک چہ دنینگا آپ رچگیں، ہزارانی مشک پر بیگیں، ہر کا بیا پر کنان کن برو۔ حیران بیتا کہ گوشے زانا غیب آ چی یک چشمہ درتکا، ای مشک توکیں۔ چشمہ دید از ہوا ریزاں شدہ، مشک او روپوش فیض آں شدہ۔ تمامی اہل قافلہ آپ وار، جناورانش آپ دا، دزمازش تازہ کو اور وتی تمامی مشک گون اتنتے درستش پر کتاں اور پدا چارتے کہ ہمیں مشک رسول دستیں ہما ڈولا لنٹ پہ لنٹاں پریں۔ نی حضور آئی دپارا بست اور گوشتی بابا بزی ایتی آپ آنا پرچی گریوے پٹے بزی وتی آپ۔ نی غلام حیرانی دپی پچے کہ ای ما چی دیت واباں ما آگاہاں ای چی دی۔ حضور علیہ الصلوۃ والسلام آئی را گوشی بزیر مشکا برو ترا دیر بی نا، نسوری غلام۔ حضور کہ چم چست کتاں غلام آرا تے چارے تے گندی غلام زار و قطار گریوگیں۔ غلام آئی معلوم نبی کہ من یک واجہ ہستیں منی انتظارا نشتا۔ غلام آرا ای معلوم نبی کہ من کیائی ودی۔ غلام از خود فراموش بی، عشق محمد توکا سرگردان بی۔ اوشتاتا نسوری اور ساعت رند کہ حضور زیادہ ٹوہین، فوراً حضور دست گپتن بوسا داتا اور گوشی، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا رسول اللہ۔ حضور انور صلی اللہ علیہ وسلم دست مبارک زو وتی غلام دیما موشت، دست مبارک زرتی وتی غلام دیما مشتی، محمد دست لگگت غلام آرا چی بی؟ فرمائنی تے، مصطفیٰ دست مبارک بر رخش، آن زمان مالید و کرد و فر و خش۔ غلام دیما وقتی کہ رسول اللہ دست مبارک وتی مشت، محمد دست مشگ ات کہ چی بی، شد سفید آن زنگی زادہ حبش، ہمچو بدر و روز روشن شد شبش۔ غلام چو مثل چاردہی ماہ پیما روشن بی، سیاہی ختم بی، اسپیت اسپیت بی۔ غلام را وتا معلوم نہیں کہ من چون اسپیت بیتوں۔ تو عزیزان محترم، سنگا چی آپ درآیگ انچو عقلا چی بعید نہیں، انچو کہ لنککانی تہا چی آپ درآیگ، اور یا کہ یک مشکی آ چی ہزارانی مشک پر بیگ، ای زیادہ بعید ہیں۔ لیکن محمد دستا ای ہم بی۔ اور اے موسیٰ، تو وتی دست بغل چیرا کتا و کشتا، تئی دست اسپیت بیتا۔ ارے محمد دست برکتا حبشی کہ ہستا اسپیت۔ بر محمد می‌رسانم صد سلام، آ شفیع مجرماں یوم القیام۔ بوانے یک بری با آواز بلند درود شریف۔ عزیزان محترم، نبی محترم صلی اللہ علیہ وسلم شان اور صفت من چی بیان کت کنا؟ خدا خود آئیے ثنا خوان، تو من آئیے چی ثنا بیان کت کنا؟ حقیقت اشیں عزیزان محترم کہ دراصلہ ضرورت ای ہبرے گیں کہ ما شما رسول حالات زندگی آرا بچاریں اور وتی قلب توکا حضور محبت پیدا بکنیں۔ بہی واسطہ کہ مئے گو شمے واسطہ مئے رسول کہ ہستیں یک مزنیں رحمت۔ چنچو مئے گو شمے واسطہ واہگ بیتا محمد الرسول اللہ ہے۔ چنچو مئے گو شمے واسطہ شپاں بیداری کتا محمد الرسول اللہ۔ ہمیشہ پروردگار بارگاہ پہ مئے گو شمے واسطہ دست بہ دعا بیتا۔ ہرگز مارا ہچ وقت توکا فراموش نہ کتگے، باید ما بھی وتی نبی آ چے رسول آ چے فراموش مبے۔ یک برے حضور علیہ الصلوۃ والسلام لوگا واب ات، تہجد ٹیم بیتگا حضور پاد نیت، واب آرام فرمائینگایا۔ تہجد ٹیم کہ استیں یعنی کہ مکہ معظمہ زندگی، مدینہ زندگی نہیں، مکہ زندگی، ابتداء دور اسلام۔ جبریل امین نازل بی اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرینا اوشتات۔ نی محبوب خدا ہارا لوٹی کہ وابا چی آگاہ بکنا۔ چتو آگاہی بکنا کہ پاد بے، اے محمد، خواب تو زیبندہ نیست۔ اے محمد، خواب تو زیبندہ نیست، ہر کہ در خدمت نباشد بندہ نیست۔ اے نبی محمد صلی اللہ علیہ وسلم، من جبریل اتکگوں، اللہ پیغام من گونا، اللہ فرمان ہمشیں کہ ای ودی وسپگ وقت نہیں، پادا عبادت بکن۔ من فرستادم ترا از بهر آن، تا شوی پشت و پناه امتان۔ من ترا اے واسطہ دنیا ءِ توکا دیم داتا تاکہ تو وتی گنہگاری امت ءِ یک پناہی بہ بے اور یک ڈیکی بہ بے۔ گر تو پردازی بخواب نیم شب، کردم اینک امتانت را غضب۔ اور اگر تو ہمیں پیما وپسے اور آرام کنے اور تو امتانی واسطہ دعا نہ لوٹے، گڑا ای گنہگاری امتا تیگا من فوراً عذاب دیم دیاں، ختم کناں۔ گر بود طبع ترا میلان بخواب، از من آید امتانت را عذاب۔ اے محمد، آیۂ رحمت تویی، اے محمد شافع امت تویی۔ رحمت للعالمین یا رسول، برائے مغفرت مانی قبول۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جہ سری چہ وابا کہ اے جبریل، مرچی چونیں حالے ترا گونے، منی دل تو پریشان کو۔ جبریل امین رسول اللہ دست مبارک ءَ را گری، مکہ چہ ڈنا درکئے، بطحائے میدان توکا، بطحائے وادی توکا بارتے اور گوشی، بچار، اے تئی امت دا قیامت تک امت پیدا بیتیں، بچار چنچو زناکاراں، چنچو سود خوراں، چنچو بیاج وروکاں، چنچو گویا دروگ بندوکاں، چنچو بے نمازاں، چنچو گویا کہ جنگ و چوپ کنوکاں، فتنہ و فساد برپا کنوکاں۔ اے ڈولیں گنہگاریں امتے تئی ہستیں اور تو انگا آ امت واسطہ پرچے پاد نیائے، دعائے مغفرت نہ لوٹے۔ نبی محترم صلی اللہ علیہ وسلم نقشہ یا کہ امتے گا گندی، حضور پریشان بی، واپس لوگا نئے، سرا پہ گویا کوہانی دیما دنتیں، یا غارے توکا پتری۔ تہاریں غارے، تنکیں غارے، پتری ما آئی توکا، سئے شپ و سئے روچ منی محبوبیں محمد ما غارے توکا سجدہ کپی۔ نہ نان وا، نہ آپ وا، سجدہ کپتا رسول عربی، چمانی ارس رچگایاں اور مناجات کنگیں۔ چے گوشی؟ زار می نالید و می گفت اے الہ، تا نبخشی امتانم را گناہ۔ گریوگیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور دعا لوٹگیں کہ اے پروردگار، تاکہ تو اے وعدہ نہ کنے کہ من تئی امتانی گناہ معاف کناں۔ من محمد فیصلہ کتا، چی فیصلہ کتا؟ من بردارم سر خود از زمین، تا بہ روز حشر باشم این چنین۔ من وتی سرارا چری زمینا چی چست نہ کناں، توری اسرافیل سور بجنتیں، قیامت بیتیں، حشر روچ ببی، لیکن من محمد وتی سرارا چست نہ کناں، دانکہ تو پروردگار منی امتانی گناہ بخشش اعلان نہ کنے۔ این چنین می گفت و می نالید زار، با دل پر درد و چشم اشکبار۔ بردر آمد مصطفی زاری کناں۔ اے اللہ، تئی دروازگ دپا تئی حبیب محمد اتکا، چمانی ارس رچگایاں۔ چی واسطہ اتکا؟ اے واسطہ نیتکا کہ فاطمہ لوگا چراگ روک نہیں۔ اے واسطہ نیتکا کہ محمد لوگا آس روک نہ بیگیں، کنور نہ بیگیں۔ اے واسطہ نیتکا کہ مکہ کافر تئی نبی محمد آرا ایذا دیگایاں، زاہ و بد دیگایاں، بلکہ چیا ما اتکگوں؟ بردر آمد مصطفی زاری کناں، ارے معذرت خواہ گناہ امتاں، معذرت خواہ گناہ امتاں۔ وتی امتانی گناہ معافی لوٹگا محمد دروازگ دپا پروردگار اتکا۔ سہ روچا چی صحابہ پریشانا، ابو بکر پریشانی، عمر پریشانی، بلال پریشانی کہ ما سہ روچیں وتی محبوب محمدا نگندیں۔ ارے ہر جاگہ یا ترنا رسولا را نگنداں، دل توکا ہزار شک و شبہ پیدا بی کہ چو مبی کافراں مئے محبوب رسولا ایذا داتا۔ سجہیں مکہ شہرا شوہاز کنن نگندنتے۔ آخر سیمی روچا شہر تمام کونا کونا چارتے ندیستے، دیم پہ جنگل روانہ بیتاں۔ اے جنگل و آ جنگل، اے کوہ و آ کوہ، آخر یک شوانگی دیستے۔ شوانگارا گوشتے کہ اے شوانگ، کئے شباں حالے شبانے ما بگو، خاک بر سر ریختیم از جستجو۔ اے شوانگ پسانی، مئے واجہ حال مارا بدے، ما ہمائی فراق توکا مئے چمانی ارس رچگایاں۔ ہمائی فراق توکا سئے روچے کہ ما رلگئیں۔ تو اے جنگلا ترے، شاید کہ تو مئے محبوبا را دیستا، مارا آئی سوجا بدے۔ گفت چوپان مر مرا معلوم نیست، من محمد را نمی دانم کہ کیست۔ شوانگا جواب دا کہ من وتی زندگی توکا محمد آرا ندیستا کہ بگنداں جاہ بیارانے۔ من و نزاناں کہ محمد کئے۔ البتہ یک حالے شمارا دیاں، یک حالے شمارا دیاں کہ سئے روچا چہ من یک نوکیں چیزے گندگایاں، چد و پیش من ندیستا۔ اے کپاں دست و پاداں کہ تو سئے روچے چی گندگائے؟ گوشی، این قدر دانم کہ اندر تیرہ غار زار می نالد کسی لیل و نہار۔ یک تہاری غاری توکا من گنداں گریوگ آواز پیداگیں، فریادانی آواز پیداگیں۔ اور دگہ من ہچ سرپد نباں، یک لفظے من بار بار اشکناں کہ آ توار کئیت، من ہمے لفظا فہماں چی گوشیتیں۔ می کند با گریہ ہر ساعت نالہ یا امتی، یا امتی، نالہ یا امتی، یا امتی۔ امتی، امتی ءِ لفظانی توارا من سرپد بیاں، باقی سوائے گریوگ ءَ دگہ ہچ۔ اور جانور از نالہ ہو جتہن، از چرا کردن دہن را بستہن۔ سئے روچے کہ اے غار توکا اے فریاد پیداگے، سئے روچے کہ منی پس کہ استاں، نہ کاہ دپ پر کناں، نہ آپ دپ پر کناں۔ اے منی پساں ہما روچا چے کہ ہمے فریادا را اشکتا، نہ کاہ نزدیکا رواں، نہ آپ نزدیکا رواں۔ آ نالہ و فریاد دل سوچوکیں نالہ انت کہ جانورانی دل بھی ستکگ و کباب انت۔ عزیزان محترم، صحابہ کرام گو کہ جلدی خدا واسطہ مارا ہما غار پیش بدار کہ ما بریں، مئے محبوب ہمودیں۔ وقتی اودا رواں، غار تہا داخل بیاں، چی گندنتے کہ سید المرسلین، خاتم النبیین، شفیع المذنبین، حبیب رب العالمین، راحت العاشقین، مراد المشتاقین، صلی اللہ علیہ وسلم۔ بہ اے حالتا سر من زمین سجدہ تہا ایریں کہ پاگ مبارک سرا چی کپتا، سر مبارک ڈنئے، چماں چے ارس رچگئیں۔ سئے روچ ارس رچگا چی ہمینچو ارس رتکا کہ گوشے زاناں غار توکا ہورا گورتا۔ تمامیں زمین تر بتریں۔ موئے مبارک رسول عربی گوشے زاناں ششتگن۔ درستاں چی پیسر ابوبکر صدیق دیمئیں، عمر فاروق رندئیں۔ رواں دستا ایر کناں سر مبارک سرا، گوشاں یا خیر البشر۔ ابوبکر جان تئی سر قربان ببات، عمر جان تئی سر قربان ببات۔ سرا یک ساعتے چہ سجدہ ءَ چست بکاں۔ سئے روچ ما ترا ندیتا، ما تئی فراق توکا کبابیں۔ سر مبارک ءَ چست بکاں، چہرہ انور مارا پیش بدار۔ امت واسطہ انچو پریشان مبے، ما وتی دراہیں نیکیانا دیں پہ تئی امت واسطہ۔ اور اللہ تبارک و تعالی بارگاہ مئے دعا ہمشیں کہ مئے نیکیاں درستاں بزیری اور تئی گنہگاریں امتا معاف بکنتی۔ عثمان غنی کے منت کاں، علی شیر خدا کے منت کنتی۔ جواب دنتی کہ اے منی یاراں، محمد سر چست نبی داں کہ خدا امت بخشش وعدہ مکاں۔ اے حیران و لاچار بیانی چے بکنے؟ علی یار دیم دیاں، اے علی، برو رسول لاڈوکیں جنیں چک بی بی فاطمہ ءَ زیر بیار، شاید کہ آ وتی پتارا راضی بکنت و سرے چست بکن۔ بی بی فاطمہ خود بے قرار، سئے روچیں اپی ابا جان ندیستا، آئیا را حال دیاں۔ فاطمہ کئیت اور ادا وتی پتارا بہ ای حالت گندی۔ بی بی فاطمہ، کسانیں فاطمہ، زار و قطار گریت و گوشی، ابا جان، اے فروغ نور یزدان روی تو، اے فروغ نور یزدان روی تو، وے بہار باغ رضوان کوی تو۔ اے پدر ہستی چرا اندوہگین، اے پدر بردار سر را از زمین۔ منی شریں ابا، فاطمہ اتکتی گورا، ہما فاطمہ کہ ترارا گرمیں گواتی بھی شات نبیتا پہ فاطمہ واسطہ۔ مرچی فاطمہ اتکا، ابا سر مبارکہ کمو چست بکن وتی فاطمہ واسطہ۔ اے پدر جانم فدائے نام تو، اے پدر جانم فدائے نام تو، اے پدر روح روانم رام تو۔ ابا جان، فاطمہ جان تئی سرا قربان بی بی۔ سجدہ یا چی سر مبارکہ چست بکاں، امت عاصی واسطہ غم مکاں۔ قیامت روچا من فاطمہ بھی خدائے عرش پادگا داراں، تئی امت خاطرا۔ اور ابا تو سرا چست نہ کنے تو یک نیمگے من سرا را وتی دور دے۔ یک نیمگے پت سجدہ توکیں، دگہ نیمگے فاطمہ سجدہ کپتا، خدائے گورا دعا لوٹگے کہ اے پروردگار، منی ابا تمنا یا پورا دے۔ ساعتے نگوست، آواز ات، غیبا چی آواز ات، سبحان اللہ چی آواز کے۔ پس ندا آمد ز یزدان کے رسول، پس ندا آمد ز یزدان کے رسول، من دعائے فاطمہ کردم قبول، من دعائے فاطمہ کردم قبول۔ اے منی نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، نی سر مبارکہ را چست بکاں کہ من فاطمہ دعا قبول کتا۔ اگر تئی امت وتی موتا چی یک ساعتی پیسر ہم، اگر سکراتا چی ہم کمکی پیسر اگر توبہ بکن، ما آئی جنت دیم دیاں، من آئی گناہ معاف کناں۔ گر طلب کردے زمین و آسمان، جملہ می بخشیدمت در یک زمان۔ عزیزان محترم، رسول اللہ سرا چست کاں، فاطمہ را گلاش کاں، ابوبکر صدیق، عمر فاروق، عثمان غنی، حیدر کرار حضور قدمانی سرا کپن اور ہمودا چی وتی محبوب رسول را شہر مکہ کارنتے۔ اے گنہگاری امت، تو وتی رسول قدرا نزانے، تو وتی نبی قدرا نزانے، تئی خاطرا تئی نبی کہ استیں فاطمہ حبر سرا بھی سرا چست نکاں، دانکہ تئی گناہ بخشش اعلان چہ پروردگار نبی۔ لہذا عزیزان محترم، سوز دل گوما وتیگا محمد رسول اللہ سرا یک بری درود را بوانے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ ارے منی دردانگی واجہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر، آئیے بیان ہما مسکیں کہ ہرچند تو چنڈیے بوئے زیرتیں، بوئے شنگ بیتیں۔ ارے محبوب خدا ذکر ہرچند زیادہ بی بی، ہرچند گیش بی بی، آئیے خوشبو گیشتر شنگ بیان بی رو دنیا توکا مردم سیر نکاں ذکر محمد آچے۔ ارے دل کہ استیں بار بار گوشی کہ شپ خلاص بی بی، برو در ذکر محمد عربی صلی اللہ علیہ وسلم۔ مزید دلارا تسلی دیگے واسطہ بچارے ما و شما کہ واقعہ نبشتہ کتا بزرگاں، شام توکا یہودی نندوکیں، شام ملک کجا، کجا مدینہ منورہ۔ ارے یہودی تو ہنچو بھی محمد الرسول اللہ گویا کہ دور تچوکاں چرائیا، لیکن شام توکا نشتہ یہودی چنچر روچا تورات پچکاں تلاوت کنتیں، ہر چنچرا تلاوت کاں۔ مئے و شمئے واسطہ جمعہ روچیں کہ ما قرآن وانیں، یہودیانی واسطہ چنچر روچیں کہ تورات وانا، ارے نصاریانی واسطہ آتوار روچیں کہ آ انجیل واننتیں۔ اولی ہفتگی پچ کتی تورات را وانگا لگے، وانان وانان یک تاکی توکا چار جاگہ یا نبشتہ ات صفت محمد عربی۔ وقتی کہ ای صفت آرا وقتی کہ وہ دیستے، حسدا چی دل ستک اور ہمیں تاکارا درت اور شو سوتک۔ دومی چنچرے روچا پدا وقتی کہ تورات آرا پچ کنتے وانگا لگیتے، دا گندیتے کہ یک تاکی توکا 12 جاگہ یا محمد تعریف۔ ارے من تو آیارا چار جاگہ یا نبشتہ یا من درت و دور دانی و 12 جاگہ یا نبشتہ ایں، دو سہ تاکانی توکیں، اے درستیں تاک درت و سوت کنتے۔ پدا سیمی ہفتگا لگے وانگا توراتے تو گندیتے کہ سیمی ہفتگا 25 تاکانی توکا محمد الرسول اللہ تعریف موجود ایں۔ یہ حیران بی کہ ما ہرچند دران کنا، منی تمامی تورات کہ استی محمد تعریفا پر بیانی۔ ارے محمد کہیں کہ آئیے نام چو گویا سنگ دنیا تہا۔ شو وتی عالماناں جستی کو، وتی یہودی عالماناں جستی کو کہ بیائے محمد نامیں مردے دنیا توکا ہستیں، آ چونیں مردے، آئی صفت چیئے؟ تو عالماں گوشت کہ نبا کنے اشی ناما گرے۔ ارے چیا؟ نقل کفر کفر نباشد، اشیا چہ حسدا چی ترکت۔ اور اے عالمہ یہودیا گوشت کہ بابا، اے یک دروگ بندے، معاذ اللہ، نبی پیدا بیتا، اشی ناما مگر۔ گوشی، تو و چو گوشے، بلے من گندگایاں کہ اگر ما ہمیں پیما مقاما بداراں، من سمجھاں منی تمامیں تورات پر بیتیں چہ تعریفا محمد۔ منی دلا ہمیں تمنا ایں کہ من برواں اشیا بگنداں۔ سبحان اللہ، بچار کششا محمد گا، بچار رسول کششا۔ گوشی منی تمنا ایں کہ من برواں مدینہ یا برے اے واجہا بگنداں۔ گوشی خبردار مرو ایشی زیارت۔ تو یہ عالمان گوشی، بحق تورات موسیٰ لا تمنعونی من زیارتہ۔ شمارا ہما تورات سوگندیں کہ خدایا موسیٰ سرا نازل کتا، خدائے واسطہ منا منع مکنے از دیدار گندگا محمد۔ گوشی شریں روے برو، بلے وتارا سنبھال، وتی دل ملانا مضبوط کن، چو مبی کہ تو بٹگلے، برو بچارے۔ چنانچہ اے روانہ بی، سوار بی، شپ و روچ تا آنکہ مدینہ شہر نزدیکا رسے۔ مدینہ چی ڈن حضرت سلمان فارسی آرا دیستی، ملاقاتی۔ آ بیچارگا سمجھے کہ زانا محمد ہمشی۔ گوشتی، ما شاما چی پیداگا۔ آئی ہو، ہو، من گندگایاں کہ تو ہشترا سوارے، ترا توشک گونے، تو دنز و غبار توکائے، برابر تو دیریں سفری آ چی پیداگے۔ گوشی، ما اتکگوں محمد گندگا صلی اللہ علیہ وسلم۔ منی دلا محمد بلکیں توے۔ چیا جواب دا کہ من محمد خادماں، من محمد غلاماں، ما آئی ادنائیں خادمے آں۔ گوشی شریں آ وت کجیں؟ ما ہمائی مشتاقاں، ما شام ءَ چی آئی گندگ ءِ واسطہ پیداگاں۔ سلمان فارسی ءِ چمانی ارس دور کنگا لگت۔ ارسانی، چماں چی ارس دور کنگا لگتاں۔ وتی ارسانا داشتی، وتی دلارا داشتی۔ گوشی، شہر توکا برو، اودا مسجد نبوی ہستی، ہمودا برو۔ آ کہ شو، شو بزگ، تو انچکی دوری سفرے کتا اتکگے، ما ہنی ادا نیم راہ تی دلا چتو بپروشاں۔ تو برو ترا وت معلوم بیتیں، منی زبان گپت نکاں۔ سئے روچیں کہ مرچی مئے محبوبیں رسول دنیا یلا داتا۔ چنانچہ اے یہودی شو، رسول اللہ مسیتا داخل بینی، صحابہ درست نشتگاں بوتا۔ ہر کسی دل کبابیں از فراق مصطفیٰ۔ لاتی ءَ چماں ارس رچگئیں، لاتی سردیں آہ کشگئیں، لاتی ءَ سر ماں مسیت دیوال ءَ کتا، گوشے زانا ہشک حیران۔ ای داخل بی شا گو، السلام علیک یا محمد۔ آئی ءَ سمجھت کہ شاید انچو مردم نشتہ اشانی توکا یکی محمدیں۔ السلام علیک یا محمد۔ ارے محمد نام اشکنگے گوما صحابہ پچ لرزتاں، زار و قطار گریوگا لگتاں، ٹپش تازہ بی کہ کہیں کہ محمد نام گری۔ گریوگا لگتاں اور گوشتے، من انت لقد جددت جراحتنا۔ تو کئے؟ مرچی تو مئے ٹپ کہ استاں پدا تازہ کتا۔ لعلک غریب، معلوم بی کہ تو مدینہ مردمی نئے، ادے حالا سرپد نئے، معلوم بی مسافری ئے۔ ارے ترارا معلوم نئے انہ مات حبیبنا منذ ثلاثۃ ایام۔ ارے او مسافر بھائی بیچارگ، ترا معلوم زانہ نئے کہ مئے محبوب رسول ءَ سئے روچیں کہ مارا جدائی داغ من دلا ایر کتا۔ یہودی آرا حال رسے کہ منی ای دو ماہ سفر بیکار بی، من محمد دیدارا محروم بیتوں۔ ہما ساعت چیت کے جتے چی وا حزناہ واضعاء سفری۔ افسوزیں کہ منی سفر برباد بی۔ یا لیت امی لم تلدنی، کاش کہ منی ماتا منا پیدا مکتینتیں۔ ولیتها ولدتنی ولم اقرأ التوراۃ، اور اگر منا ماتا پیدا کتگا گڑا کاش کہ من تورات مونتینتیں۔ واذا قرأتها لم اجد نعته، اور اگر من تورات ونتگا تو کاش کہ من محمد تعریف من تورات توکا مدستینتیں۔ وَإِذَا وَجَدتُّهُ لَيْتَنِي رَأَيْتُهُ، وقتی کہ ما آئی تعریف من تورات توکا ونتا تو بایدیں کہ ما آئی جند بھی بدستینتیں۔ قسمت تو دیکھیے کہ کہاں ٹوٹی ہے کمند، قسمت تو دیکھیے کہ کہاں ٹوٹی ہے کمند، دو چار ہاتھ جب کہ لب بام رہ گیا۔ ارے ما اگر یک ہفتگے پیسر درتکینتوں شاید من دیدار بھی دیستینتیں، من پرچی دیر آت۔ دا گوشی شریں من واجہ ندیستا، لیکن شما درستاں واجہ دیتا، یکی بے منی دیما واجہ نقشہ بیان بکا کہ محمد کی صورت انسانی بیتا۔ صحابیاں گو، اے حضرت علی، تو دیما بے، تو بیان بکن کہ ما کسی سگت نہ کنیں۔ حضرت علی دیما بی، وتی چمانی ارسی بی رچگایاں اور گوشی، کان رسول اللہ لا طویلا ولا قصیرا مدور الراس واضح الجبین۔ گوشی، اے یہودی، مائی ودی اے قابل نئے کہ چیزے تئی دیما بیان بکنیں، دردانگیں رسول وصفاں، ما وت مرتگ و تا خلاصیں، بلے ما گندیں کہ تو دورا چی اتکگے، ترارا تسلی مدیں، گڑے شر نئے۔ گوش بدار اے یہودی، کہ مئے ہما واجہ کہ سئے روچی مارا یلا داتگے، آ ہنچیں واجہے کہ آئی قد و بالاد اے رنگا بیتا، نہ برز قدی بیتا، نہ پٹکینی بیتا، درمیانہ قدی بیتا۔ واضح الجبین مدور الراس، سر مبارک محمد گول بیتا اور پیشانی مبارک کشادہ بیتا۔ ازعج العینین ازج الحاجبین۔ منی محبوبیں رسول چم ہنچو سیاہ بیتگاں، گوشے زانا سرمگ کتگن۔ بے سرمگا محمد چم سرمگ پیما گندگ اتکگن۔ اور فرمائنی تے، ازج الحاجبین، مئے محبوبیں رسول بروان دوئیں قبل بیتگن۔ دوئیں بروان ہور بیتگاں، قبل بیتگاں محبوبیں رسول۔ اذا ضحک خرج النور من ثنایاه ذا مسرة۔ کدی تو ندیستا کہ مئے محبوبیں رسول پیشانی آ گرنچ بی بی، پیشانی مجتا بی بی۔ ہمیشہ تو دیستا کہ رسول بچکندگیں، رسول ہر کسی گوما بچکندی تو گپ جاں۔ ارے رسول کہ حبر کنتے، رسول دنتان دیمے کہ استیں کم و شم پچیں، حبر گوما بچکندگے گوما نور شہم کنان کن در کہتے۔ فقال صدقت یا علی۔ اے علی، معلوم بیتی نام علی ایں، مردمان ترا علی گوشت، منی دیما اوشتارین۔ اے علی، من گواہی دیاں کہ تو چیزے گوشے، راست گوشے، بالکل ہمی ڈولا کہ تو گپ جنے، تورات توکا ما محمد صفتارا دیستا۔ وهل بقي منه ثوب أشمه۔ اے علی، نی من جند و ندیستا محمد، لیکن منا محروم مکنے، اگر آئی جان گدے پش کپتا، آئی بدن گدے پش کپتا، بیارے منا بدے تی تاکہ منی بو بچنا۔ رسول جان گداں بیارے تاکہ منی بو بچنا، آئی خوشبو بچاراں، وتی دلا تسلی بدیاں۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ وقتے کہ اے حبرا اشکنتے گوشی، ہاں، مئے محبوبیں رسول نشانی موجودیں۔ اے سلمان فارسی، برو منی لوگ دروازگے دپا خاتون جنت آواز بدے۔ بگوشی، اے خاتون جنت، وتی ابا جان ہما جبیارا بدے۔ مسجد نبوی مہمان چارنتے۔ سلمان فارسی رو دروازگے زلفیا جنتے۔ بی بی فاطمہ آواز دنتے، من یقرع الباب، اے کئے کہ اے ساعتا زلفیا جنگئے؟ گوشی، انا سلمان، من سلمان فاطمہ، منا حضرت علی دیم داتا۔ اور گوشتگی کہ رسول اللہ ہما جبہ کہ لوگا ایریں آئیا بدے، منارا من برانی۔ بی بی فاطمہ گریوگا لگی، گوشی، من الذی یلبس جبۃ ابی؟ ارے دنیگا سئے روچ نگوستا منی ابایا، اے کئے کہ منی ابائے جبیا لوٹی گورا بکنتے؟ اے کئے کہ منی ابائے جبیا لوٹی کہ گورا بکاں؟ ارے ما لوٹتا کہ اشیارا تحفہ ایر بکنے، دم پہ ساعت بچارنی۔ سلمان فارسی ء قصہ بیان کو کہ کس گورا نہ کنتی جبیارا، مہمانی اتکا، ای رنگا، ای رنگا اتکا، دیدار محمد نصیب نبیتگی، گوشی من آئیے گدانا بوچنا وتا تسلی دیاں۔ بی بی فاطمہ جبہ دراج کن دنتیں، سلمان فارسی کاریتے۔ وقتے کہ جبہ کئیت، یہودی وقتے جبہ آئی، جبہ نیت کہ ای مسیت توکا داخل بی، گوشے جنت دروازگ پچ۔ خوشبو شنگ۔ یہودی آ دستا کو ہمیں جبہ آرا اور چارتی، بوسئی دا، دل پشتئی دا، چم سرے مشت، سر بانہ ایر کو، نی کہ جبہ پچ کن چاری کہ دوئیں جہان سردار جبہ بچارن چی نمونہ جبہ۔ دا گندیتے ہپت جاگہ جبہ درتا، مچے پیشانی گوما دوچگ بیتا۔ سلام اس پر کہ جس کے گھر میں چاندی تھی نہ سونا تھا، سلام اس پر کہ ٹوٹا بوریا جس کا بچھونا تھا۔ سلام اس پر کہ ٹوٹا بوریا جس کا بچھونا تھا۔ عزیزان محترم، یہودیہ بوچنی تو چی گوشی، ما اطیب هذه الرائحة، قسم پروردگار، ما وتی زندگی توکا چوشیں خوشبو نہ دیتا، چوشیں بو من نہ دیتا۔ ارے گلاب پل حاجت نے بوچنگے، مشک و زباد بوچنگے حاجت نے کسی یارا۔ غنچہ و گل را چه کنم اے صبا، بوئے ازاں پیراہنم آرزوست، بوئے ازاں پیراہنم آرزوست۔ بار بار بوسہ دے گئی یہودی جبہ رسول آرا، اور گوشی، روحی فداک یا رسول اللہ، روحی فداک یا حبیب اللہ۔ منی روح تئی سرا قربان، منی جان تئی سرا قربان، اے سرکار مدینہ۔ گوشگئے، وتی ہوشا چی شتا یہودی گوشگئے، گر ز صحرائے مدینہ بویت آمد یا رسول، گر ز صحرائے مدینہ بویت آمد یا رسول، جان خود را من فدائے بوئے آں صحرا کنم۔ لگے جذبہ توکا کیت، کپی بے ہوش بی۔ اور وقتے کہ ہوش آت تو گوشتی، اللہم، اے پروردگار ذوالجلال، من نزاناں باریں تو منی اسلام قبول کتا کہ قبول نہ کتا۔ اے اللہ، اگر تو منی ایمان قبول کتا، منا گوں محمد دوچار بگے۔ اگر تو منی ایمان قبول کتا، منی اسلام قبول کتا، ارے زندگانی توکا دیدار محمد ندی، منی زندگی آرا پچ بگرے اللہ، تاکہ من محمد دوچار بکپاں۔ چنانچہ عزیزان محترم، ہما وادی ای سرا ایر کن زمینا دو سے برا لرزی، لا الہ الا اللہ محمد الرسول اللہ گوما اے یہودی روح در کیتے۔ جان گئی جان کے جویا کے پاس، پہنچا مت اپنے مسیحا کے پاس۔ عزیزان محترم، اشی را غسل دین، نماز جنازہ دین اور اشی را برن جنت البقیع دفن کنن۔ عزیزان محترم، ہمیں نمونہ عشق دل توکا محمد واسطہ پیدا بکنے، ہمیں نمونہ الفت محمد رسول اللہ واسطہ پیدا بکنے، تاکہ اللہ تبارک و تعالی مئے گو شمے سر رحمت بکاں اور وتی رحمت دروازگانا مئے گو شمے سرا پچ بکاں۔ نی مقصد اشیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم عشق خلاصہ اشیں کہ بایدیں کہ مارا شمارا ہما تعلیمی کہ جناب رسول اللہ داتا ما آئی پابند ببیں۔ پرچا مردما کہ یکی دوست بی گڑا مردم آئی تابعدار بی، کدی آئی نافرمانی نہ کاں۔ دوست غلام بی مردم، دوست ہبرانا سر سر پانا کاں، دل پشتا کنت، آئی سرا عمل کنتے۔ صحابہ کہ رسول اللہ دوستا، گڑا وقتی حضور دپا چی اگر درت دگریا گوشتی بنند تو آ ہمودا ڈنا اگر ہاکانی سرا بیتا ہمودا نشتا۔ پرچا کہ آئی ءَ محبت بیتا گوں رسول ءِ گوما۔ محبت ءِ تقاضا ہمیشیں کہ مردم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ اطاعت بکاں، فرمان برداری بکاں، دانکہ محمد ءِ فرمان برداری نہ کنے، عشق ءِ دعویٰ تئی غلطی اور دروگ۔ تابعدار بہ بے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ۔ اور حضور ءَ چی حکم داتا مارا؟ حضور ءِ تعلیم ہمیشیں، حضور ءِ تعلیم ہمیشیں کہ اگر گوما محبت ہستیں تو وتی دستا کائے منی دست ءِ سرا ایر کنے، من تئی دستارا گراں بہ دربار پروردگار رسیناں۔ ہاں، مقصود کئیں؟ پروردگار ذوالجلال۔ تعلیم محمد چیئے کہ مقصود ہستیں پروردگار ذوالجلال۔ یعنی عشق محمد ءِ تقاضا ہمیشیں کہ عشق الہی ءِ آس تئی دل ءِ توکا روشن بہ بی۔ اور اگر خدائے محبت ءِ آس دنیگا تئی، چراغ دنیگا تئی دل ءِ توکا روشن نہیں، بزاں ایشی مطلب ہمیشیں کہ محمد ءِ عشق بھی نیستیں۔ عشق محمد ءِ نشانی ہمیشیں کہ تو پروردگار ذوالجلال ءِ شیدا و عاشق۔ انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر۔ لیلۃ القدر خیر من الف شہر۔ تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر سلام ہی حتی مطلع الفجر۔ عزیزان محترم، تبرکاً اے آیت متعلقہ چند حبر شمئے خدمت من عرض کناں۔ 12:30 بیگی اور شمارا پدا نماز تسبیح بھی وانگی ہیں، شمارا سحر بھی کنگی ہیں، اور شپ اگرچہ زمستانی لمبا اور دراجاں، لیکن عاشقانی واسطہ شپ بالکل مختصر ہے۔ رسول ءِ ذکر بہ بی، خدائے ذکر بہ بی، اور دل ءِ توکا کم و محبت بہ بی، تو مردم گوشی شپ روچ بہ بی، روچ شپ بہ بی، ثنائے خدا، ثنائے پروردگار۔ زندگی ہمشی توکا بگوزی اور موت ہمشی سرا بے۔ بہرحال، اللہ تعالیٰ فرمان کنگے کہ من قرآن نازل کتا شب قدر۔ پدا جست کا مارا شمارا کہ شمارا معلوم ہے شب قدر چونی چیزی؟ شب قدر درجہ شما زانے؟ پدا وت جواب دنتے کہ شب قدر ہمائیں کہ ہما یکی شپا اگر شما دستا بیارے، شمارا 1000 ماہا چی گیشتر ثواب رسی۔ اور فرمائنیتی اللہ رب العزت کہ آ شپی جبریل گوں فرشتیانی جماعت زمین سر ایر کپی۔ اور ہر خدائے بندے کہ خدایا یاد کنگے، قرآن تلاوت کنگے، نفل وانگے، اللہ اللہ کنگے، وازی توکا مشغولے، مجلسی توکا نشتا، تو جبریل امین کئیت آیانی گوما ملاقات کنت اور آیانا سلام دنت اور سلامتی پیغام رسینی۔ چنانچہ واقعہ ایں کہ پیما جبریل کئے کہ جبریل سدرۃ المنتہا کہ ہفتمی آسمان ایں، ہمودا موجود بیتے اور ہمودا چی شب قدرا جبریل کہ استے آئیارا ایر کپی اور فرشتیانی یک جماعتی زیری۔ ای ودی ہمیں فرشتہ کہ ایر کپن، ای جبریل گوما کہ ہمراہ بینتے، اور ای درست ہرچ انسانی کہ سجدہ توکئیں، ہرچی کہ تلاوت توکئیں، ہرچی کہ اللہ اللہ کنگئیں، ہرچی کہ خدا یاد توکئیں، ای درستانا جبریل کئیتے، دستا اشانی گریتے، اور اشان نشانی جبریل ہمیشی دست گرگے کہ تئی جان ہژم گری، تئی چمانی توکا ارس دور کن، دل توکا نرمی پیدا بیتے۔ بسمجھ کہ جبریل گوں تو ملاقات کتا۔ اور ای تمام شپ ہمیں سلسلہ چلی، غروب آفتابا چی بگر تا کہ ہما وادی کہ شما روچگا شروع کنے، وتی ورگا بند کنے، بام داں کہ در کئیتے، طلوع فجر کہ بیتیں، نی جبریل امین فرشتیانی جماعت زیری برزا۔ اور بابا، اگر شب قدر بہ بی، لیکن تو قدر ای کہ نزانے، تئی واسطہ شب قدر توری ایدگہ شپ برابر۔ لیکن اگر معمولی شپے بہ بی، لیکن تو آئی قدر را بزانے، تئی واسطہ شب قدر۔ ہر شب شب قدر است اگر قدر بدانی۔ ہر شپ تئی واسطہ شب قدر اگر تو آئی قدر را جاہ بیارے۔ شپارا زندگ بدارے، شپے توکا اللہ یاد توکا مشغول ببے۔ تو یکی بی بی ماہ رمضان المبارک، دومی پدا بی بی رمضان آخری دہیں شپ، مزنیں برکت والا، پدا آئی توکا بھی تا شپ بباں، پدا بی بی 27 شپ۔ تو اندازہ بکاں، یہ مئے گو شمے بیداری اگر خلوص گوما، یہ نیت اگر خدائے گوما سچیں، تو ما و شما انشاءاللہ وتی ای بیداری ثمرے ءَ را قیامت روچ ءَ شر گندیں انشاءاللہ۔ شریں صورتی ءَ گندیں، شریں نمونے ءَ گندیں۔ خدایا وتی فضل و کرم ءَ قبول بکنتے۔ شریں نمونے ءِ توکا انشاءاللہ پیش کیتیں۔ عزیزان محترم، تو بہرحال اے شپ ءِ توکا کوشش بکنے کہ شمے چماں چی ارس ہرچند گیشتر درتکا بلے درکے۔ پرچے؟ اللہ تعالی فرمائنی، اے منی رحمت طلبگار، اے بندہ تو شوہاز کنگا اے منی رحمتانا کہ رحمت کدی کیت، خدائے منا درگیجی۔ تو من وتی بندہانا سوج دیاں کہ اے رحمت طلبگار، رحمتا لوٹے بیا ترا سوج دیاں۔ رحمتم موقوف آن خوش گریہ است، چون گریست از بحر رحمت موج خواست۔ منی رحمت موقوف بہ تئی گریوگ سرا، ادا تئی ارس رچا، اودا منی دریائے رحمت موج چست بیا۔ تا نہ گرید ابر کی خندد چمن، تا نہ گرید طفل کی جوشد لبن۔ ارے دانکہ آسمان جمبر نہ گریونتیں، باغ توکا پل کہ استاں نہ کنداں۔ ارے پل ہما وہدی کندگا لگاں، پل ہما وہدی تر و تازہ بیاں کہ جمبر وتی ارسانا بریچنت۔ چک دانکہ وتی چمانی ارساں نریچیتیں، مات شیر کہ استیں بی آئیا را نرسی۔ شیر ہما وہدی چشما شیر جاری بیتیں کہ چک گریوگا لگی۔ من و تو اگر بگریویں، اللہ رب العزت رحمت جوش توکا کیتیں، اور اگر یک قطرہ مارا رحمت الہی برسیتیں، مئے واسطہ کافی۔ یک قطرہ بستیں۔ خدائے محبت و رحمت یک قطرہ بس۔ انسان طبیعت توکا لالچ ہست، انسان گوشی یک قطرہ اچی بیت کم باز برسی، لالچ نہیں، لیکن یکیں قطرہ بس۔ یک بزرگی نشتگا یک ہنچیں دعا مجلسی توکا گوشتے، اے مردماں، بیا دعا لوٹیں، شاید کہ خدا دعا قبول بکا۔ زانا آئیا را ہمیں الہام بیتگا کہ یہ وقت دعا قبول بہ گئی۔ چنانچہ آئی دعا لوٹت کہ اے اللہ، ما ہر چی کہ دے نندوکیں، اے اللہ، مارا وتی محبت دریاہا چی یک قطرہ نصیب بکن۔ اے اللہ، مارا وتی دریائے محبتا چی یک قطرہ نصیب بکن۔ پدا الہام بی بزرگارا کہ ایشاں درستانا خوشخبری بدے کہ من اللہ ایش تئی دعا قبول کتا اور درستانا محبت وتی نصیب کتا۔ بزرگا گو کہ بشارت بی بی شمارا، خدایا منی دعا قبول کتا، مارا شمارا درستانا وتی محبت نصیب کتا۔ ایشاں گو واجہ، گڑا بختاور تو کہ زانتگا ٹیم دعا قبول بیگے گی، گڑا تو یک قطرہ پرچی لوٹے، تو گیشتر بلوٹے تینتے، ما و بڈے مردمے، اے یکے قطرہ بہر بیتے، مارا بارے چینچو دنز رسی نہ رسی۔ تو گیشتر لوٹتے۔ ہم بزرگا گو کہ ہم یکیں قطرہ بارے ما شما سگت کنے یا نہ؟ چنانچہ کہ در روانہ بیتاں لوگا، یکے ہم شپا نوستی، سجیں شپ زانن تو گریوت، سجیں شپ رچی تو ارس۔ ہر یک چمی سہر ترتا زن زن دے۔ اللہ ءِ صدا جاری۔ سبحان اللہ۔ ہر کسی وتی لوگ توکا چیک جنگیں، چیک جنگیں، چیک گوشگیں، ما در دو جہاں غیر خدا یار نداریں۔ ما در دو جہاں غیر خدا یار نداریں، جز یاد خدا ہیچ دیگر کار نداریں، جز یاد خدا ہیچ دیگر کار نداریں۔ درویش و فقیریم درین گوشہ دنیا، با نیک و بد خلق جہاں کار نداریں، با نیک و بد خلق جہاں کار نداریں۔ تو عزیزان محترم، تو آ سجیں شپا گریوگ آیاں اور اللہ عشق توکا سرشارا، صبح سرا فجر بانگ کہ بیتے مسیتا کاینتے، تو منا چارے من ترا چاراں، ہر یک یہ چم کہ سنگوا گتگاں ارس رچگایاں۔ مسیتا کاینتی یک دگریا چاراں، ہر کسیا سمجھتا شاید اے درد دوشی منا پر بیتا، دگریا پر نبیتا، لیکن درو کہ کایاں مچ بینتی فجر نمازا گندن درست ہمیں درد توکا گرفتارن، درد محبت توکا، عشق درد توکا درو گرفتارن۔ تو بزرگا گو کہ بابا ہاں، اے یکیں قطرہ واسطہ شما دل گران بیتگے، نی بگو چی گوشے؟ دپ یکے کناں گوشاں، یا رب چه قطرہ است محبت که من از آن یک قطره آب خوردم و دریا گریستم۔ دریائے محبت چونی محبتی ہے پروردگار، ترمپے من وارتا بارے نوارتا، اور ہمینچو ارس من ریتکا کہ اگر اشا مچ بکنے دریائے بنی۔ تو یک قطرے بھی بستی اللہ رحمتاں چی اگر نصیب بی بی مارا شمارا، اور اے ہما وہدی مارا شمارا نصیب بیت کنتے، ہما وہدی نصیب بیت کنتے کہ ما محمد دامنا را دست بجنیں، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دامنا را دست بجنیں۔ بس ہمیں چند معروضات مرچی عرض کنگی تا منارا۔ یہ خداوند ذوالجلال بارگاہا دعا بلوٹتاں کہ اللہ تبارک و تعالی خداوند ذوالجلال اے مجلسا را قبول بکنتے۔ اللہ تعالی روزے دارانی روچگانا قبول بکن۔ خداوند ذوالجلال مارا وتی حبیب محبت نصیب بکن اور ہر قسم پریشانی اور مصیبتاں چی اللہ تعالی مارا محفوظ بداری۔ دنیا ءِ توکا اللہ تعالی امن و امان بیاریتے۔ ہر قسم فتنہ و فساداں چی مسلمانانا محفوظ بداری۔ مئے ملکا را اللہ تعالی ہر قسم حوادثاں چی محفوظ بداری۔ خداوند ذوالجلال وتی رحمتا مئے مارا نصیب بکنتے۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم لا تفرق جمعنا هذا إلا بذنب مغفور وسعي مشكور وعمل مقبول وتجارة لن تبور. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الفقر وقنا عذاب الدين بحرمة جد الحسن والحسين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. برحمتك. بوچ منی کو مہور۔ سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. یاد بی غالباً، یا انگا یاد نہیں؟ سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. اور ہاں، یک دعائے حدیث توکا آتکا کہ شب قدر بلوٹیے، اللہ تعالی سک رضا۔ ہاں، دعا منا ہنی یاد ات، آئی را ہم بلوٹے کہ اللہم انا نسألک العفو والعافیة والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة. اللهم إنا نسألك العفو والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة. اللهم إنا نسألك العفو والعافية. إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة. اللهم إنك عفو، إنك عفو تحب العفو فاعف عنا، فاعف عنا، فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو